السلام علیکم دوستو، تہاݙا اپݨا سرائیکی شاعر تے گلوکار رحیم یار خان توں رفیق ساحل۔ دوستو، اڄ میں موجود ہاں جھوک ٹی وی ملتان دے دفتر دے وچ۔ تاں دوستو، میں تمام دوستیں کوں گزارش کرساں کہ جھوک ٹی وی کوں شوق تے ذوق نال ݙٹھا کرو، ایندے پروگرام سݨیا کرو، اینکوں لائک we کیتا کرو تے سبسکرائب وی کیتا کرو۔ دوستو، اے واحد چینل ہے اساݙی دھرتی دا، اولیاویں دی دھرتی ملتان دا، جیڑھا پورے سرائیکی وسیب کوں فل کوریج ݙیندا پئے۔ فنکار ہوون، پہلوان ہوون، دستکار ہوون، سیاستدان ہوون، اپݨے ہوون، پرائے ہوون، سارے دے نال کوئی ول وانجھ نہیں کریندا، بلا تفریق خدمت کریندا پئے۔ تاں میں ریکویسٹ کرساں جو دوستو، ایں چینل کوں ݙٹھا کرو، ایں چینل کوں شوق دے نال ݙٹھا کرو۔ اے تہاݙا اپݨا چینل ہے۔ اے تہاݙے اپݨے وسیب دے لوگ اتھاں آ تے ٻہندن، ڳالھیں کریندن، انہاں دے انٹرویو ہوندن، سوہݨے سوہݨے گلوکاریں دی موسیقی دا پروگرام ہوندن، سوہݨے سوہݨے اداکاریں the interview ہوندن۔ تاں میں مشکور ہاں سئیں رضوان قلندری سئیں دا کہ جیڑھے محنت کریندے پن۔ ایں وچ کوئی شک کوئی نہیں کہ رضوان قلندری تھوڑی محنت کریندا پئے، اے وݙی محنت کریندا پئے۔ اے آوݨ والا ویلھا فیصلہ کریسے کہ رضوان قلندری جھوک ٹی وی بݨا تے سرائیکی قوم دے اتے کتنا احسان کیتے۔ میں مشکور ہاں اپݨی طرفوں وی تے وسیب دے لوگیں دی طرفوں وی۔ میں ولا گزارش کرساں وسیب دے لوگیں کوں کہ جھوک ٹی وی ملتان کوں ضرور ݙیکھو تے دوستاں کوں وی آکھو بھئی ہیں ٹی وی کوں ݙیکھو، ایندے پروگرام ݙیکھو۔ شکریہ، تہاݙا اپݨا رفیق ساحل۔